Bonjour tout le monde, bienvenue dans une nouvelle vidéo. Aujourd'hui, on va voir la production écrite de l'unité 2 qui se trouve dans la page 53. Donc, غادي نشوفوا ensemble هاد les exercices اللي كاينين في هاد la page ونخدموا مجموعين إن شاء الله. Donc, التمرين الأول Je choisis la phrase qui convient au dessin et je la recopie. دونك غادي نختار لا فراز الجمله حيت هنا عندي دو فراز عندي جوج د الجمل غنختار وحده فيهم اللي كتوصف لي هاد الصوره متفقين المناسبه لهاد الصوره اون فوا غادي نختاروها غادي نعاودو نكتبوها لتحت متفقين دونك غادي نعاودو نكتبوها هنا دونك غنقراو الجملات بجوج ونشرحوهم ونعرفوا اين وحده اللي كتناسب هاد الصوره مع العلم ان هاد الصوره كنلاحظوا فيها دي زيليف اي لو ماتر شنو تيديروا il ramasse la saleté les saletés ولا les déchets d'accord donc كيجمعوا الازبال دونك نقراو les élèves arrosent هي كيسقيو les plantes du jardin donc les élèves اطفال كيسقيو les plantes النباتات ديال الجردة ديال الحديقة صحيح او خطأ donc c'est pas vrai. Donc, on ne va pas recopier cette phrase. On va passer à la deuxième phrase. Les élèves ramassent les saletés الأزبال devant l'école أمام المدرسة. Donc, هذه اللور وراهم c'est l'école المدرسة وهما هنا devant l'école كيجمعوا les saletés الأزبال. Donc, la phrase juste c'est la deuxième phrase. Donc, غادي نكتبوا هاد la deuxième phrase juste ici. متفقين؟ Donc les élèves ramassent متفقين؟ les saletés devant أمام المدرسة l'école. من كنسالي la phrase je mets un point. متفقين؟ question 2 je complète les phrases avec C. donc هنا غنكمل هاد الجمل ب C et j'écris chaque phrase sous son dessin ونكتب كل جملة تحت من الصورة ديالها. donc هنا c'est la fête à l'école. C'est la fête à l'école. إنها الحفلة في المدرسة. donc c'est نكتبها هنا. c'est l'anniversaire de لبنى. إنه عيد ميلاد لبنى. donc c'est l'anniversaire de لبنى. donc شنو كيبان لكم إينا وحدة غادي نكتبوها تحت هذه. donc هنا كتبان لنا لبنى وهذا عيد ميلاد ديالها. donc la deuxième phrase avec la première image. donc هنا نكتب c'est l'anniversaire de لبنى. donc c'est l'anniversaire de لبنى. لبنى حيتاش اسم ديال الشخص اذا خاصني نكتبها ماجوسكول الحرف الاول. من كنسالي je mets un point. متفقين؟ la deuxième phrase c'est la fête à l'école. إنها الحفلة في المدرسة. donc هاد التصويرة كيبان لينا بلي كاينين طوابل وكراسة وكتوبة. donc c'est à l'école. كتبان لينا une maîtresse ici et des enfants ici وكاين des gâteaux des bonbons plein de choses. donc هاد l'image correspond à la première phrase. donc ici on va écrire سنكتب c'est la fête à l'école. إنها الحفلة في المدرسة ولا إنه حفل المدرسة. c'est la fête à
l'école. من كنسالي شنو كندير un point. Donc c'est l'anniversaire de Loubna. C'est la fête à l'école. Tafren? Exercice 3. J'écris les deux phrases dans l'ordre. أكتب الجملتين بالترتيب. دونك هنا عندي كلمات مبعثرة خاصني نرجعهم اون اوردر يعني نرجعهم بالترتيب. دونك عندي لي اغاز كيسقيو لي زاليف الاطفال بلانت النباتات. دونك في نظركم باش غادي نبداو بلي زاليف الاطفال التلاميذ شنو كيديروا لي زاليف الاغاز يزرعون شنو كيزرعوا شنو كيسقيو النباتات. دونك غادي نكتبها هنا دونك لي زاليف arrosent les plantes. متفقين؟ les élèves arrosent les plantes. donc خاصكم تكتبوها. La deuxième, aime, c'est le verbe aimer. أحب. Le maître, المعلم. Propreté, النظافة. لا. Donc باش نبداو à votre avis, à vos avis, باش غنبداو le maître. المعلم. مالو؟ aime, يحب. ماذا يحب؟ لا بروبروتي. المعلم يحب النظافة. دونك غادي نكتبوها لتحت. لو ماتر ام لا بروبروتي النظافة. المعلم يحب النظافة. متفقين؟ Donc exercice 4, آخر exercice. متفقين؟ J'écris une phrase convenable à ce dessin. أكتب j'écris une phrase جملة convenable مناسبة à ce dessin لهذا الرسم. Donc هنا qu'est-ce qu'on remarque dans ce dessin? On a une maman. متفقين؟ ولا اون في يعني تقدر تكون هذه الام وتقدر تكون الفتاه. دونك dans une chambre في غرفه فيها هنايا السرير لو لي هنا ان بيرو فوق منه لو بيسي اي اون شاز اي سي دي كايي. وهذه كيس كيل برون دون سا مان شنو هازه في اليد ديالها؟ هازه اون بوبيل. شنو كتحط في لا بوبيل؟ كتحط لي ديشي الازبال. دونك سوا تقولوا لا في. متفقين؟ دونك لا في شنو تدير؟ غمس تجمع شنو كتجمع الازبال. متفقين؟ ولا شنو نقدروا نقولوا عاوتاني؟ دونك elle ramasse كتجمع الأزبال فين؟ dans la poubelle. Donc la fille ramasse les déchets dans la poubelle. الفتاة تجمع الأزبال في سلة المهملات. متفقين؟ Donc la fille ramasse هي كتجمع les déchets متفقين؟ dans فين؟ dans la poubelle في سلة المهملات. باش كنساليو كنحطو ديما نقطة. donc la fille ramasse les déchets dans la poubelle. متفقين؟
دونك سالينا لا فيديو ديال اليوم، نتمنى تكون عجباتكم واستفدتوا فيها بزاف. الا عجباتكم ما تنساوش تخليو لايك، ونشوفكم في فيديو جديد ان شاء الله. بيانتو.